أثمت ناس ما مرح فيسون أزوف نور زارت المغرب أتي سنات مرح فيسون الوهيلة بوساقية تدنيت مدتقات مثلا أدنو على الفسادة جي قوثن إكاثن الجزائري قوثن أمتين لسوسيتين الجزائر إمي وسنة جي أغميس لوموند الفرنسا إفغد كرا ليفيراسيون إفغد كرا الخبارات يكمل الخبار نف بنما بيبرز إمي وفريد جي فكاد كريسما ونظن فكاد كرا للشيفر نظن في الفسادة جي قوثن الجزائر إيمي في ذاكي سفاد اسم نشاكيب خلينا بلوتو ميس نشاكيب خلينا إيمي إنيك الشركة هذه دي تمثال تاكي دانا تاكور ذاكي مزما دينار وصور دي تمورت بلا لا يعني صور دي كيكس فانا كبلا الحساب بلا ما خلصن لحق نصنص لي تاكس إيمي داني سفاد اسم فريد بجاوي وقام اسم اكي يفاد طاس تمثالين ماشي تيكر تم زواروث وثاني في ذاكي تيكر تم زواروث يبود كيرا يبود اسم مس يساعد ربراب مي اسمي ستوري فغد كم كذا انسى الشركة كي ساين كومباني اوف شور دي سيتي جيس قان بانما بيبرز ايت ما تنسى بعد نهضر في مسلسل تاجيل في سادة جي قلت لك كثر مرتنا اشد الحدود يونس هانا تفانا كي اسمه نجا و امذن ترى و قاذن اسمه نظن تفانا ازداد خاطر تال مو لف سادة جي كشمطاس سكسر سي رزوران ام تيل تاير و لف سادة جي بالك مقارف وين خمكا السنة ما تنادن وارد من سنة قد نحضر أدنى وكرة مدني قشناكا ودينين أشو راين سنة تمثال تاقي وادف دواهير بوستاقي سلف الرحمة قانو قد مثنا كلم كبير وقدنا غمس ذي اللي بيرتسي الزاير سي كلم كبير أزوف لكم مرحبا سي كاك مثنا مساء الخير في لك سي كريم تم زورت كانك مثنا كريم اللي ريفي لاسينا قياس كتش جديدين تقديمين مكتورة تكشيني À mon avis, il n'y a pas vraiment un Hadjiani qui vient de nouveau par rapport à ce qui a été Bon, peut-être rien de l'affaire Yenimis, mais dans le, c'est-à-dire dans le scandale, déjà, il y a Danan son attaque. Je vous ai dit que Chakib Khalil n'était pas le seul, mais pratiquement même femme trophée, c'est de Rewis. Donc, à mon avis, on est chargé, vraiment de nouveau, c'est-à-dire par rapport à plus que Aïni Dahran déjà fait l'affaire depuis l'éclatement du scandale, ça fait chahal cinéma et fera. دوغالا كان لا فرق معليش ولاش حاجه هذا جديد صافي اذا جيب بالك امام ذا كان ديسم ميسا شاكيب خليل ماس خلدون والنت علاش شحال بوي شحال بروفيتا سوردين قريب 15 مليون دولار يك بروفيتا لا كومباني سوك لا كومباني كي اون نيرد ستان ايطاليا وكذا جيت مات انا اسك سا بو تيرنير ليماج شاكيب خليل اسك سا بو انفلونسي ملايين بالك بو فالنتي داوين باش هذا هذه خما هذه سواء مكانش ديك التاسيس تمر ناس كل امور متي كذاكي زعما تذا اثرت في الناس وزعما الملك هذا بدا الراي ام دبر تمر نا باش تي تسال انا راه زدت التاسيس تمر وشكرا يعني وشكرك سافا شونجي دون ليكواسيون باسكو نايف ديجا شحال في كندا ضمن في الناس شحال يدفعون في الناس دون لابريس شحال c'est-à-dire il a été cité à plusieurs reprises, toute sa famille elle a été citée, mais je fais quand même, il y avait même un monde à Zari, pas uniquement une scène, il y avait aussi sa famille. Mais là, ça n'a rien changé dans l'équation, puisque Chakib Khalil, il a calmé Ishindis Mort, il a fait des visites, il a été médiatisé, il y avait toute une télévision, Slest TV, Yannis Khadima, sa compagne, عيناني دون سي سونتي اترافير لي ولاية اترافير لي زاوية اي لا في دي زونتريتيا اي يهضر سي تيكسبريمي لو بلو نورمالمون دي موند ما جامي ايتي انكيتي دونك مون افي لو كان يعني يا كيلكو شوز ستادير كو لا جوستيس تبغى تخدم لوري ديجا في لوري ديجا في افون يعني لي ريفيلاسيون عندنا دونك تلقين الناس سونيك سونيك اون اوتر استادير نحكي دينيغ اون اوتر سيكونس مي اسكو سا فا شونجي دون ليكواسيون دون لاتيتود لو بوفوار يعني فيزافي تشيك دخليل وشكرا لها باسكو لو كان يعني ليا كيلك شوز بغا نسخدمها يعني فريمون
On était face à un mot, dans l'état de droit, un scandale comme ça a été étalé dans la presse, et que la justice, elle va s'auto-saisir, elle va se saisir de l'affaire. Donc, personnellement, je suis sceptique, Mais ce ne sont que un épisode de plus, dans les scandales, ça c'est كلمة عمر كذا يعني بالك او سنه قد دنا لا تصف شكيب خليل قيم ما سبحان دسمه النظام بالك رانتين درزات باش هذا وانا بالك مكانو سلويت موت كيل صالح فادو اسميس ديغان سعد بوت فليقان بالك عطا سيدي ناني اسميس شكيب خليل تغال ارتفير شويه بارابور ريسم الزوران ده الله يون دي شاك كل سيت فادا كان الله يون دي تلفزيون دي ريميسيون تورا ونس لا تصي اسميس اسك بالك هذا فو بديت في شويه الرايز تمثال تاكيد حصل يعني لا شويه شونجمون C'est la question, mais je crois qu'il y a un changement. Parce que bon, il y avait une semaine à Dennis, mais je me souviens déjà, il y avait des lectures de certains analystes qui ont vu le retour de Chekib Khalil, c'était beaucoup plus comme une carte que le pouvoir algérien voulait faire jouer à. C'est-à-dire pour lancer un message à la France parce que c'est-à-dire après le tweet de Manuel Valls la France a c'est-à-dire ça a déstabilisé un peu le régime du Zaïre. Donc sur la de la carte de Chekib Khalil parce qu'il est connu pour être un proche des Américains donc c'est-à-dire voilà ils vont jouer la carte de quelqu'un qui est proche beaucoup plus des États-Unis au détriment des intérêts français. D'ailleurs, on a remarqué ces derniers temps, quand même, face aux entreprises françaises qui ont des problèmes qui ont des problèmes en Algérie. Tu vois, l'homme Total, et puis il y avait Suez, il y a d'autres problèmes. Il y a l'usine de Peugeot qui a aussi, c'est-à-dire dans le projet, et réussi de tomber à l'eau. Ça veut dire que. On peut l'inscrire tout ça dans l'équation de Chekib Khalil comme une tentative du régime de chantage et France a on va pencher un problème avec quelqu'un qui est proche American. des Américains. Donc c'est pour ça que je ne crois pas ça va changer quoi que ce soit pour Chekib Khalil. Sauf à moi, sauf dans le cas où il a fait soutenir Drohan. اي هذا نيو ساقي يغال اسم اسا اسد ربراب يعني تيك تم زوروته بوند اسم ساقي دي باني دي باناما بيبر ساقي از تحس اني تمثال تاقي دان زمان تغال ات كومبليكي لي زافن ربراب دي تزايا از ما سيت زافن يعني سباني هذا بس اتوقعن Est-ce que bon, peut-être qu'ils vont c'est-à-dire ce détracteur peut-être ils vont essayer de le gêner mais à mon avis c'est-à-dire les révélations de Panama Papers c'est le Chid le Hadj c'est un truc qui remonte au début des années 90. Et puis, ce que je crois savoir, c'est qu'une ça, il a démenti officiellement donc, est-ce que ils vont le gêner avec cette affaire? Je ne pense pas que ce soit ça, qui va définir l'attitude le pouvoir vis-à-vis du travail de retraite. بالك سقسين قال لكم اثناء كريم ما لا زمات تفهم ما لا تفهم هذا اشي يعني غير دي ثموث الناغ لي سكوندال مي قال لك وسا انا راني سويت ولاش شرا ني با سي زيف مسال تاكي تم ولا كل تفهم دمتي كان تمثال انت قال لك يا سويفي يا لا شرا دخل ديما نيس بور فوار اكزاكتومون سني تبض لي حاله كي كنا غورنا بوشوار بسياكي شكيب خليل سياكي يعني تشدي نو بصح هي با سويت يعني كي سي كوم سي يضرا والو يعني بورتون سي دي مليون دو دولار يسرو لنا كي ولا شو وين يقلقون يعني ولا شو يحاول السيانه دي شو قلنا شو اديف اشو قلنا فيرت مسالتك
Mais je pense que c'est comme la réponse qu'on dessous, c'est parce que la démocratie, on a une justice indépendante qui va faire son travail normalement. On a une presse qui est crédible, c'est-à-dire qui peut avoir une influence sur l'opinion. On a une société civile qui est organisée, qui peut, par exemple, demander des comptes. On a un pouvoir qui est légitime, qui va respecter son peuple. Donc, en fonction selon les rapports de force et de régime. Donc, les informations de la presse, etc., ça ne change rien à l'équation. La seule chose de Tsugaden, quand par exemple une information c'est-à-dire des conséquences sur l'ordre public, une information sur le football, sur l'arrangement d'un match de football, j'aimerais régler parce que Gavin, les supporters, j'aimerais l'argent, mais sans plus. Sinon, pour le reste, c'est une affaire de rapport de force. Ils n'ont aucune considération. Parce que on n'est pas dans le machisme, c'est l'état de droit de la justice, tranquillement. ça سكات شات شات شنو راك يقنكم كل بسادكي باسكو لا توشي توت لي كوش يحوزها كل يحرش يعني تمور تنا سي بور سا ولاش لازم هادي هضرنا خاطر بسادكي دابور ديجا تبروفيتينا كل مدن في اللاس اسك سي يعني ولا كي ساعه زليز تمور تنا تالمو يعني يمكن قنص تعرف عم اذا عم تخفت عاوديت لا كيستيون لا مسلي نا كاسك لا كي رانا نتسوانيكم كل بسادكي الشيميه با دي سويفي با دي بورسويت خاطر تالمو حوزة ياكل يحرشني تمورتنا الا توشي توت لي كاتيجوري توت لي كوش الفساد سوا الرشوة سوا لي بوت فاني تو الموند بارتيسيب ا لا سوسيتي كلها لي توشي دون الفساد هاكي كو بيرسون نو سانكيات اي بيرسون نو سونفو يعني شلا على كل خطر ياكل شرك ناس كي يعني ولا كي ساعة ازاليزي تمورتنا Il y a un peu de ça, mais au-delà de ça, c'est-à-dire les règlements de compte se font c'est-à-dire selon les rapports de force, parce que celui qui est fort du moment, celui qui est le plus puissant, il aime le hakam pour le moment, celui qui impose sa loi pour le reste. Donc il peut poursuivre qui il veut, il peut gêner qui il veut, il peut c'est-à-dire accepter qui il veut, il peut refuser, c'est-à-dire empêcher les gens de travailler, plutôt empêcher qui il veut. Donc c'est pas, c'est-à-dire il y a le facteur, c'est vrai que nous ils sont concernés, ça veut dire que le pouvoir, tellement il n'a pas de légitimité, il sert à la morale, il n'a pas les moyens, mais c'est déjà une autorité. C'est-à-dire, c'est vrai, pour avoir de l'autorité, c'est-à-dire, respecter, il n'a pas déjà la morale. Mais comme les CNIL, c'est-à-dire, ils sont, la corruption, elle est au cœur du pouvoir, donc ils sont incapables, ils vont imposer quelque chose à la société, à la justice. Mais au-delà de ça, c'est-à-dire, c'est une question de rapport de force. C'est-à-dire, parce que quand ils veulent gêner quelqu'un, ils vont le gêner sans pour autant, ils ont des problèmes. تنميرتك يا اجمع اثناء كلام كبير تنمير تام قراتك مثنى كلام كبير ده نغمس ذي ليبرتي سي الجزائر يعطيك الصحه مثلا القمه هذه الجزائر الفرحه مقارنه ساق مثنى حسن محمد الحسن كي لا سمحتي لا بدا نقض شندي ساتي سي الجزائر سي محمد الحسن كي لا زوف لك ومرحبا بك مساء الخير في اللون اوكي السلام عليكم وعليكم السلام ورحمه الله مساء الخير لك سي محمد تم زوجك انا مثنى الفساد كي كثنا كا لا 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 يحرش قدشنا كا السياسي تمور تنا غاسك شي ناس كسا اون ليميت ساني كبوض الفساد كي اقمثنا محمد الحسن الفساد كي والله يقوض الى وين في الساعات قارن المصيبة إذا عمت خفت المصيبة إذا عمت خفت الفساد كي نكون قاعد باش تقاعد كل ما فاهم جيد سي المغرب يقراون الفساد كي بدا بعد ما ختمت لي فورس
في القراني قدوني باش نكشم السوق كي مقارن سيستم كابيتاليست سيستم ليبرال السوق كي بدا في لفق اذكر ليكزومبل في الفونسون اتراك في الفونسون اتراك في مزور في ذاك الوقت الشريف الجديد العربي بالخير الوقت اللي بالذات عام 91 شفيق عام 91 جوج دونستريكسيون طليان مثل الصحافة الإيطالية الفرنسية هضرت بلي الجزائر سميسرا في تشاتشي با كلا سوسيتي إيطاليا رشوة لا كوميسيون الوقت هنا عيني سي حضر عيني سي إيفي شفير من بعد الهيلولة اللي دخل الصحافة الإيطالية فرنسا يوسد يونا يظهر دي أنا مدافير ليبيا رجل أعمال الرجل أعمال ليبيا سميسا شو اسميسا كاديا المهم أنا مدافير ليبيا شو اسميسا يظهر بلي ند بلي ذنكي قلال الانترميديا ذنكي الوسط غير الشركة الإيطالية أكد رئاسة الجزائرية ألو نلاقي المكتب المقر الحزب البوزريا يسد الصحفي وش في غير الاكسبريسيون المهم الصحفي الصحافة الجزائر طلب لي قصدي من الباحث رحمه ربي غادي في كرايس إن فاش راهو الدين كي ناس أين الدين عاك في نفيد في نفيد جوج دونستريكسيون إيطاليا ونفيد الصحافة الإيطالية ونفيد رجل الأعمال الليبي إن لك بلي كروح على الجزائر تقبلني كرئاسة وفي كراسن 20 مليون دولار لوقتني يعني يعني السلقي السلقي لكن المقدمة كان 20 مليون دولار وقت لي باش تسوي لي طالي المارشين انا شنو نترك السلقي يعني بعد اللي لقي نجر القانون نقول لكم علاش لي كوميسيون ماشي سوق من الفريزري من سميت القزر قرا بانكنا فكي لي كوميسيون لي كوميسيون سميت الشركات سميت الشركات المتعاقده كانوا كيخدمنا في الكلوب سمحوا لي عالم بلي وين راه يقشن ديالو الحقيس لا شو كان قالوا قلبهم ديال صلاح مربي القانون علاش لا معنى ولا شو تزمنا ديال ماشي حكاها ولدي كانوا قبل تالوف إلا يون المينيستر دو وزير على سميث دو غافي سميث قالوا لهم بالعيد عبد السلام يتواش كاع الفرا باش ادي سميث ليكيبمون الشركة قلت المعلومات الوقفني لي سيرفيس نتاع رانا خدم المليح في بروتيكسيون ليكونومي ناسيونال يبدو درابور سي بلاد عبد السلام بلي فلان فلي كوينتون البورسنتاج في لا كوميسيون مي كروح مي كفار لا سوسيتي اكس بوزين لا سوسيتي زاد مي ديك شو مي سولاش اذا تسولاش اذا تنعس شوف فبغير يدري مني ثقيل على الكونت نزقلاش هاد الشمنا التريزور ما قال حد لحد نعمو لي راه نخبرها معلم يا دي الناس بلايد هذاك ربي في الشطر ما شطرها كش من يدري من دونك الوقت هنا واح ما كاش من بعد ايمي قموت بوم جاي فرح مربي نوح عيون الشعار قال فلا نوقفني من اجل حياه افضل فما من اجل حياه افضل الى قرد جن لعيبه ذا البحبحل الى قرد شنا فرماج شنا كسوم بليغوس داوين كم لانجليس بار الدين في كورا دونك كنت ندير تيكورا الى كونسوماسيون تدير تيكورا باش نخدم نزيد من خطا افون ولا شي زي من لي سالير فان شتر من الوطني الاجور لي شان ناسيونال دي سالير فان رئيس الجمهوريه قال هو اللي بوم دفاع لا طارق الدروا الوقت هنا الا سالير هو اللي بوم دفاع احمر بيبان صح سي سي محمد الحسن معليش ما اسمح لي كان ما بغى لا بنما بيبر سي جاسك هادشي تشمر يعني وقيع ذا الشجره كان يقوم الغابه يعني الفساد مقارف مثال تاكي وكذا كي شويه كان يتصفانا كذا ريغميسون بيان سور نعاود لابوسي خلاص الجزائر خشم خشم السطور والعرض قال الفساد قال كوريبسيون وزميرنا وزميرنا بلي كتقرعن تسمى المنافسه لا كونكيرونس انوار دي فانير بحق صغيرين انوار يسعون لي بيان كبار اكثر صحيح نخشم ذا كي ظن بلي الشعب ظن بلي كل صغير صعيب باش يدير الدار ظن مسكين الشعب الوعي ولاش الوعي يا
اويد كان هذا الشن هذا شوية قارم شوية شوية طريفكي وخلاص جدود التاية ولاش ينفورس بوليتيك زي ما في التقارة ولاش لا جوستيس ولاش العدالة ولاش القضاء زمان اللي يبدل صافي بالحقيقة الدولة قل ساعة زيش كان نساعيو في المؤسسات بدزيز في الكولو فورتيبال العمود الفقري لمؤسسات الدولة الجيش الوطني الشعبي بلا الجيش الوطني الشعبي ما زال ونفني والطا ونطدت ونسعي والطا ساسي أسي محدوال أفعل ونسا يعني لا سوسيتي سيفي لا جينا كيف انا قلت مقلا فرصه طفنا الشرع هذا خمن دي دي هنا تاكنو جوستيس باش هاد ادفانتي ثاني دي كا كيك دي فانكا زمري ينادي هذه هذه خرا هذيك شمار شرا باش هذه هذه سمعتي سمح لك سوف فهم جوريف وش هو سوسيتي سيفيل واحد الا قام فهم وانا با سوسيتي سيفيل سوسيتي سيفيل الجمعيات اللي تتوكل لواحد 180 الف نعشخه للاسوسياسيون باش يفكر لاغريمون اقرين هي وليد جارف الا قال ما سولاك المرار الا قد سيدي بلي وي وين ما ديش لاغريمون دونك 180 الف جمعيه خدمت على حساب وزاره الداخليه باش تساوي تساوي البيجي وزاره الداخليه سوسيتي سيفيل خلقت كلش المؤسسات الشكليه باش كانت الفنان بالراي فصل الديمقراطية فصل بلي كقلق نساع المجتمع المدني باش المجتمع المدني شو ساعه المدينه ولا قد سيتي هنا ساعه المدينة في مدينه النهضه دوار تشوزرين تيم قرانين تشورت الوسخ تشورت كلش دونك سوسيتي سيفيل اكسيت لي بارتي بوليتيك بكسيفن شو يديك لانك السلطه شو يديك لانك بين قوسين المعارضه لكن خاطر تزلنا كيف باش هما نولوا عندك السلطه باش نعرف هما الاثنين دونك انا طيب مازال ساكنين كوماشين تاسيس الدوله ابري 62 يبدا المرحوم مثلا عمر بن فغادي يبنوا الدوله كي ببناء الدوله لا تزول بزوال الرجال كشنا انا كشنت كشنا تيموت قال لي قال لي قمر الدوله كي امريكا لفرنسا فرنسا قريب تبع غالك الاخبار فرنسا ما تكاكرا صريح عند المسؤولين فرنسا بلي الناس الساعه الصلاحيات باش نعين المسؤولين الجيرين هاك لي بي افريكان نوري دونك لان اخيف بغا فرنسا في امريكا نقدروا نلاقيو اسك تمرض اسيما الحسن تمثلت جدي فانا كبانامي بيبرز ما دي في الراي يمد برنا جيت موت مالا فغانات سارسن شكي بخليل هذه رون بلاسي يعني سلويت موت زمار ثلاث في الدنا رايا سدون وايض اسكي زما دي اثر في القرار نسن يعني والو والو شوف انا كي صاحب زوارف اللي يروح يفريق قرر يسك مالك المدة بريك شمد يدور في المعمرين الزوايا شايور يغري لا جوستيسي كلان شكاع ناس بكاسيت الشم وغان تبانت بلي ظهرات تغلط سلم الاجراءات كي فهمتي القضاء يخدم الخطا الشكلي دونك كل شيء يروح ونسعي ورانا كل شيء ورا مؤسسه اسميس القضاء بالجزائر باش الزمرن خاطر كيس الاوامر تدوس الاوامر السيد وزير العدل حافظ الاختام وانت تدوس الاوامر صاحب الفخامه رئيس الجمهوريه صاحب الفخامه رئيس الجمهوريه يمديك شم ديجا كوين تدي قال لك شم انت مور فالباقي لي جينيرو يدي كوين بوتفليقه كوين تدي الشروط وقبل بوتفليقه يموت بوغيا في سي رحمه ربي يموت فوق المرصى قال قاعه المحاضرات كاع النافا سي اليمين زروالي زايق قول كان عنده يجمل هذيك من الافريد الناس يمكن يهضر بجسد هذو على سخاميو دونك يقال يدي روح باش بقي البوفار 92 روح ادخل وساعدنا الافريد من الغرصه كي تخمم تخمم بلي باش نزمات في الجزائر مانيس الا قصت 7 افريل النظام الرأسمالي سيستم كابيتاليست باش تكري باش تخدم سيستم كابيتاليست سلاس لي بيلي سيستم كابيتاليست وتسعي ورا فهم جاوز وقبل كتلفا وتسعي ورا اون فورس دو كونسوماسيون قوة استهلاكية لا كلش طاق شوف ولا طاق شوف في سلاس وتسعي ورا السيكتور بريفي كابابل باش يرفض المال العام في جيري دونك باش يخدم 80 لاكير ولو سروند الجزائر سروند ان فورس دي ريشار 13 ملياردير سروند تنسس سلاسي زاريا سلقي زاريا امي وذي ويدخل يصاري زبو كما ربما قد يجيب ذاك هذيك التاقي سميش الجماعي قد صحفين 340 مليار يقوم استخلص ابري في الجلب ويني بلايد عبد السلام يتوكس في الجلس كرئيس حكومة ومن بعد ادي صرح جورنال الخبر اكفازيا فورا
فيقول ترى من عليك يصرح ديون واش قال خبر شي سعد الرب اللي يشتري تريزور في 340 مليار اغراس لو بلي غران اوفيسي لي سيرفيس سيكوريتي اي فاشين صافي ما هو توفيق سي مانيش فهمتوا توفيق شي كسمي الباب الخلاص 340 مليار سميش تاعو بضريبي سكر الله فكي سكر الله فكي دير لا كوريبسيون فكي باش دينا التوفيق ماشي لو باش دير كريتيك سيك الدولة العميقة كي نقال الترك يعني لا فورس كي كسعان كي حكم انجلجيري قرن بلي معليش قبشنا للمسن وين ياكل لا وين تخلص على لي زامبو وين وين كون يدير الباكاطا شي كون يقول لي كون يدير الباكاطا تخلص لها باش كانوا غانوا الهرشه باش غانوا الفنيه الطفل تسير الاقتصاد الوطني تنمير تنمير تيك ياسين محمد الحسن كيلار تنمير تم قاطق مثنا مثنا وكيلا مدني قرشين ديال سيرتي سي الجزائر يعطيك الصحة ايت ما تنسى الفرحة مقرر نساق مثنا نصر نزار وكي ذا مدني قدرش ديال سيرتي سي انونسان ديبيتي لافا فاس سيتي زي وزو سي نصر نزار الزور فلاك مرحبا يسيك لك عاوز ربي مس الخير فلاك يا سي نصر تنمير تم قرات مثل هذوك الناسكي اجم مثلا ناس تم زوروك تم زود كان فاد غالا غال فسادكي اكتشان ام تيت مرتنا لا سوسيتي سي اتاسي دينا لا سوسيتي تغرق ديال الفساد ايتي تشانكا هكا كي تقسان كي ناسك ذا متي لا سوسيتي ايغو ايغو ايك بوسان هذا فو هذه هذه غال ديك شم دير شواكن هذا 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 فو غوتن ايك فورسان لا سوسيتي باش تشم الفساد انا ولا عندي تغلي لا ريسبونسابيليتي الفساد كم قراني غوتن زيرتور على كل حال إن كان يضر النعيم عندك يضر النظر لكن كان يما حنا نصارو صغار تليفونيك صوتيك يتصوح داك يتصوح يتغالد زعما ما مثلا ضيد اك مثلا نصار يعني كي مول شغلي فسقسي كان تلفزيون وقرب بعد شوي طاح تلفزيون باش شوي تيلات شوي شونطر التلفزيون شري غاكين شري غاكين مليح وخيمي شري غاكين تزوالا يعني كي ترى بالهضرة الشاز الغفلة استراتيجي ودابو وي وي راه كده في سالم بقي معاه راه معلش تاك سلا تاك سلا كني لا معلش اسي ناس سلا تربيا يا تربيا انت تقول يعني باش نضرب هذا الاستاذ ان غا في الاستراتيجي ودابو يعني انا ساكن سمت تاكيت الاستاذ لكن زراني مزيني الكل كاين كونسيكونس يعني يدي زراني يدي زراني يعني لا سيتواسيون كاين تاع يعني شحال من هنايا تقدر لا كريز كاين دو بوفوار لا كريز دو ليجيتيميتي تاع كي دي بوي لا كريز بوليتيك تاع كي دي بوي دونك يعني لي كونسيكونس كاين في نهضره تاع كي بصح لا بان ولا نكوني اون دير تخدير الامور يعني دي مانيير جلوبال ما راه ولا ما كاين دي الامور دي مانيير جلوبال هذه لي نيغ افكتيفمون حكيم مور نتاع على حكيم ما بغى يا قبل ما يطي ما كنيش هنا هو حكيم حيت لو ساكن في هوا الى راسي نقول مثلا اللي دان جورناليست اللي بدا افكتيفمون هنا سيت ان بروبليم دو رابور دو فورس بصح سيت ان بروبليم دو رابور دو فورس مي ولكن نظرا انا ما فرستي ونيش باش انا ما لي سيتا ديال لي انترميدياسيون الى قدر ما كاين ما بدل لي كيفاش في كي راه قبل عام دورا كاين لي كيفاش ترتيف يعني مازال يعني طونك مازال تغلق السواعس لو كونستاتون دائما سوا لي ما فيرواج بوليتيك ان فيرواج ميدياتيك دونك الامور كاين غير دي زارون سان فيكو بيرا كيليتي يعني سامور فا ركشان بصح سي ناصر انا نسمح لي لي زيفينمون تي كذا كي لي ريفيلاسيون تي كذا كي ثمولا دوني تاكل لي يا دي كونسيكونس يعني مام
تيم ولا تقدم لنا كايا شراي لا الي سي زي يعني لاند لايفات فانات زرنا شو كنا ندير تمثال تاكي كنا رغونا تمور تنا ولاش ندي هضرنا بار شويه كاليتي تر كغميسن بس هذا فير تاكي ولاش وكدود يشلي عارا لي بارتي بوليتيك واش لي عنا لا سوسيتي سيفيل واش لي عارا الشراعي واش لي عارا يعني اسك تمثال تاكي نقبلي تا كلي ونفرح سياسنا نايف دي فاسنيك شو دن مدن وكذا نعم كي اشي ام كي زمات سامة تمثال تاكي باش تدريني يعني انا فرنسا يعني زايرين كيرو اسكي هاك دي خدم مع كونسا في الحالات مور اكيد دي خدم مع كونسا ان بلاكاب لا سينو وي فرود دو سا ليتر دو سيونس بوليتيك ولكن كنت ما كنتش فاهم كنت بيصير في زاني 80 اصل كذا كان خاص نبيع شويه خاص ندي الفلس كونت ندي 20 مليار دولار بس شفير يون سيتان ديبوتي سويس زي جلاريس قارون اللي تشاب دي البارلمونتير ضد كل الصورة الزاير مازال انت عايشين ارتوا اي دايك تزمرن سير دوموند لي طار جيريا اون رو دي جنيف فو بو فو فو دو كابي فوتر دي سيتي ليكيفالون دو 20 مليار دو دولار دونك فوالا يعني لومور مش بدلن زيك ماشي الصيفه يا كانت متواليه زيك يعني مود في غدا راك عيناني انا تورا كني النقار سي ليكسيبسيون كي دوفيان لا راجل الوغ تورا كني ذا شو ذا حكيم الحكم حكيم الحكم ذا يدوز ذا الشعب دونك الشعب il n'arrive pas à s'organiser à travers des intermédiations et la fin des intermédiations et la fin معروف بين c'est les partis politiques donc الشعب n'arrive pas à s'organiser dans des partis politiques هذه خير مسوقني سبب ولا من الحساب هي مسوقني etc لا دون ريسك لا با تشونجي c'est pour ça qu'il connaît une part de la démocratie à dire la solution à la crise politique la solution à la crise politique est la démocratie elle ne peut pas être partielle la crise c'est une base une connaît un cœur de faire c'est une part c'est une société PPDG une solution politique démocratique et globale كيف الى قاتي ليا ليا الحل سور على كل حال كنا غادي هنا اين كد فارون سني با اون فاتاليتي سموس تقدر شعب الجزائر غير نطاع بديك كي شي زوار غير زران ما شوي ضروري سموس تولى شوي ضروري سموس مي ولا كيد ذو القرار ذو القرار ادفنت فاس خاطر سموس كومام كني فغويلي اكل مقرشاني سي مقرد المشاكل ولكن يدير يوم مثلا يعني تغيير الجزائر دينا ولاش الخوف في الناس مالغري يعني دي دونجي قوال يبوانت لور بو دني معنا ولاش الخوف في الناس خاطر ساعه اون اليت بوليتيك ساعه غير كازن ساعه الراوي سي جهدن يزمرن ساعه نسمو سمير ساعه لونجاجمون حبذا اكل قرار استعراض يعني ساعه كان فرص سجني صاد اورجانيزي سينا صاراني بالك يا لان دو سيناريو سيني حشني تمورتنا ولا شوي ثلاثه مخالف من بالك الرايه تاعي تفكر رايك شي مثال تاعي الا انا رايك يقرا هذا فولي دي با الي دي باسي الفساد تاعي يحوز كل حاجه شون ميم ما يبغى سان يا باش هذه صلاح الامور يجمع على خطا الفساد اللي بارتو ونظن انك بليتو هذا فوغي لي تيليز الفساد تاعي ام السلاح باش هذه سكوت وكذو تاعي يعني يفسدي تاع منتا باش ولا شنو لازم هذه تشتكين ولا شنو لازم هذه لا باس طاح فساد خطا انت ديجا يكشم ديال الفساد شنو اش الرايه تاعو يعني حسب رايك اش كاين لي ديباسي ناغيل في اكسبري الى باش الفساد ديال لي بارتو انت ديال لي هادي كونترول لي كلشي غادي زورا تعال باب باللي لا رياليتي كي لاني كي و دافو لا رياليتي كي نادي كو دافو ماشي طاز بس يعني ماشي تبعي بان كي لا الوغ زورا غادي نسوالي بكل مرة دي قرر في نشي عونس يعني مرة قرر في نشي عونس الكتورال جديرة الكتورال لنطر قيمة على كل حالة تخدم غير في الشارين يعني سجور دفن مو تينين في القوة تبادر مكل يون يتنا في اذي امبوزي اذي امبوزي سون جوكار اتترا اتلا دي سوف قرد سي زنتر اتنا في يعني غادي يستغلب في الكلون ديالهم فكي ما تشكينا كان في الحاله تمر في النغة ولا دو سناقي سناقي نجمع انت مرة عربي انت صحر انت يشرى الامور قد سير فيه فقلا غادي خطط ري لا ميم سيتواسيون سوا لا الصوبة قد نواك شوط انا 20 رويا سجلان بريزون سير 22 نقال دي برو
الرباط تسوى ثاني يغال نواتشوت اضرب الامور امام في في لوردر دو جور في لي ريزوليسيون مسفهمنا على غاين باسكو لا لوي دي فيغا مي سوبيس انفلونس دو كلون شي طوح كرا لوروب دو فرنسا شي طوح كرا يتابع امريكان اللي غاك دي ليغ دو كاليس سي بور سا ولا ما نكونيش شغل اجي انا في ولا طلب شخص خديجه طلب طلب رويا ولا نكوني الله دو باجي في الليل في بورتا يعني الحقيقه ولا مجات نفسها اسكو سان جالوغ مثلا ناس مو شغله فادوغالا فتمسات تجينا يسد الرباب هاني سميسي فورد ان ولا نسين كار على كل اوفيس الملك كني ماشي تي ساشو ديناكا اشو دينا جو دير ارمي ساجل لو موند ولا يعني ارمي سن موند ماشي واحد اس اتاش لون كاتاجي اتاش تي خمن ما لي سمي صحي فورد كاس كيز ما دي اعترف لاش دي تمسات لا ليجيتيميتي لا كريديبيليتي الرباب اروان الجزائريين إلا غادي ندير ربربي يعني غوز ميرالا بعد راه في الناس صلاة ليجيتيميتين صلاة ليجيتيميتين 10 أنا غادي سعرا وكي غادي تاع مونتربرونور يخدم يثمر في الثمر تاع الفايدة ديالك تخدم طاس كيما هنا سيرت كل هذا كي يثمر في القبائل يعني خاص ماشي سواطا صح خاص ماشي سواطا في زين توالي غادي يسعر عندها النظام اللي غادي يدير في سيز اكتيفيتي ولكن كنا نزرع يثمر في النغلورسك وانت عايش يعني دون زان ايطا دو دروا اتولى باش يبقى كان يون المثال كان العوام كبير جاتي وفات اطراف كمان الاخر بانور تولي لامبو سو لي بينيفيس دي سوسيتي اي نو ريبريزونتي كان 50ييم دو سكو بايي لي ترافايور الجيري يعني هو ديال سين سبيس يعني اكيد ديال كي اون ايدي افايل الى لي زمور فينا دونك يون ميس دا ميس دا ضرب سي فري كان انتربرون حوايج يركزنا ميجي يقول اكسترا مي ولكن الى كل شيء لكل الحل الامور القانون كل يوم نبي نخلص بس دون كادر ديال الوا كل يوم نبي نخلص تفزيرتي لي زوبليغاسيون اون اكسترا يلوق في ورقه فلاسنت في لي راكي ندير تجلس في البورصه كيفاه ولكن كنا نقرز حتى سن تقريبا الساعه لي تراديسيون تاع لي تراديسيون هاكيا تنستنى في احنا سن البورصه ولكن كانت ولا تنقول هاكيا من لي كونتاكيا كو ان لي زيفازيون فيسكال هاكيا ايفيكتيفون ما لانت في الحقيقه ان نور با لور دوتا نصار تنمير تمقرات وكذلك مثلا غاست نوسن ديبيتي لا فاس لقد امدني قدش ان السيتي سيتي زوزاتك صحة وتنمير تمقاتك مثلا هذا مثلا انفقون قروب وسقي يمثنا يحيى مخيوبا وكذا نغماس ذا مغناس الموف مراشد سي فرنسا سي يحيى مخيوبا زوفلاك ومرحبا سكاك مثلا اهلا مرحبا زوفلا الزول احمالي سي يحيى اجمت لنا احيى مخيوبا اسكاني كشات شطه الرايه ادنا نكرا انفقون اكي زورناكا نادي يعني لزافيرك الفساد سبينكم كورال الجيرو سهر لا سوسيتي سيفيل لا بارتي بارتي بوليتيك دوبوزيسيون لا بارتي بوليتيك د لا اين الى كيون كان لاساسي الفساد اي سي لانارشي اسكتم نضاني لي جات يا ريان د يا بوين سوسيتي تمرتنا يا يا لا سوسيتي لي مي سي با ان سوسيتي دي نو سي با ان سوسيتي فيفونت ولا لا سوسيتي فيفونت سي تي سوسيتي كي ان ايتا دو كوما اي سا سي بون سو با سوسولوج pour être plus précis dans ma description, mais comme observateur de la scène politique algérienne, c'est l'observation que je peux vous donner. Je ne peux pas vous mentir ou faire dans la démagogie, mais c'est ce que j'ai expliqué hier à travers Facebook, c'est qu'on a une société qui est dans le coma, est-ce qu'on peut expliquer qui fait semblant de ne pas voir ce qui se passe autour d'elle ou de ne pas voir ce qui se passe chez elle. Est-ce que la décennie noire peut être une raison يعني est-ce que la عين الظران كذا التسعينات القتلاني سمعتي السبا كان لا سبا نض شفت لا لا السبا بيان سور لا السبا لا لان يعني عطى السبا لا لا ديسين نوار الى الكولونياليزم الى لا ناتور دو ريجيم كي هي ناتور باتارد حاجه كومبار بارابور ا دوتر يعني ريجيم ديكتاتوريو On a vu d'autres dictatures, mais plus, disons, plus intellectuelles que le nôtre. Quand on arrive à avoir un premier ministre qui n'arrive même pas à lire son discours au niveau de la Ligue arabe, c'est, ça vous donne un petit peu une idée sur la nature du régime qui nous gouverne aujourd'hui. Par contre, expliquer tout nos malheurs,
par la décennie noire et par le colonialisme français, le centre de colonialisme français, est à mon avis faux. Après, je ne suis pas sociologue, mais je pense que c'est faux. Ça ne peut pas expliquer tout. Parce que, quand je l'ai écrit ce matin sur Facebook, sur ma page, il y a d'autres peuples, il y a d'autres nations qui ont vécu des malheurs, plus, disons, même les mêmes malheurs que les nôtres, voire même plus. Ils ont vécu des peuples, il y a des nations qui ont vécu des génocides, il y a des peuples qui ont été bombardés par deux bombes nucléaires, et ça ne leur n'aura pas empêché de rebondir quelques années, voire 2, 3, 4, 5 décennies plus tard. Maintenant, l'Algérie fait partie d'un ensemble qui est le monde arabe. C'est tout le monde arabe qui rentre dans une phase de chaos politique. On n'est pas les seuls. Peut-être qu'on est l'option la plus avancée parce qu'on a subi une guerre contre les civils, parce qu'il est faux de dire que c'est une guerre civile. Les Algériens n'ont pas décidé un jour, un bon matin, de se faire la guerre. C'est une guerre qui nous a été imposée par le régime et par d'autres forces étrangères. Mais cela n'explique pas tout. Nous sommes responsables, en tant qu'Algériens, individuellement et collectivement, nous sommes responsables de cette situation. Nous avons une grande part de responsabilité. Je ne suis pas en train d'insulter l'Algérien ou d'insulter la population algérienne. Je fais partie de cette population algérienne et je suis aussi responsable que tous les Algériens et les Algériens qui m'écoutent à travers votre télévision. Par contre, je les invite à arrêter de voir les raisons de notre malheur ailleurs. Les raisons sont en nous. Les problèmes sont en nous. Il faut qu'on les regarde en face. Il faut qu'on les traite sérieusement. Il faut qu'on en parle déjà, sérieusement. Il faut se poser la question, pourquoi nous sommes arrivés là? Pourquoi nous avons accepté un président mort-vivant? Comment ça se fait que le plus grand pays d'Afrique, un pays continent, soit gouverné par un président mort-vivant et que l'ensemble, ou la majorité écrasante de la population, accepte? Ça, Assim Hayam, de notre côté, c'est facile hein, de dire comme quoi le peuple est choisi les morts-vivants. Nous n'est comme quoi, dans toutes les sociétés, le peuple, c'est une élite, hein, une élite qui guide le peuple. Dans toutes les sociétés, il faut une élite. Donc, une élite, il faut le dire. Il y a pas à votre avis qu'il y a une élite en Algérie, Naoulech. Peut-être que c'est la raison principale, la société en est déboussolée. C'est une très très bonne question. C'est vrai. C'est l'élite qui doit être à l'avant-garde de tous les combats politiques, intellectuels, syndicaux, religieux. Toute nature de combat humain, c'est une élite de la société qui doit être à l'avant-garde. Ce n'est pas le cas chez nous. D'ailleurs, premièrement, l'élite, c'est le fruit d'une société. D'accord. Donc si on a une très mauvaise élite, ou une élite comme je le crois, une élite qui a trahi, l'élite algérienne a trahi sa population, eh bien c'est une élite qui est sortie de la société algérienne. Ce n'est pas une élite qu'on a importée de la Norvège ou de la Suède. Ça, c'est pour vous dire que la responsabilité de la société algérienne dans son ensemble est engagée. Maintenant, je reviens à l'élite. C'est qu'en Algérie, le génie du pouvoir, c'est qu'il a dit une fois Karim Tabou, et il a bien raison. Le génie du pouvoir, c'est que c'est un pouvoir qui a réussi à créer des faux partout. On a des faux officiers militaires, on a des faux ministres, un faux gouvernement, on a un faux président, on a eu des faux maquis, on a eu des faux groupes terroristes, on a eu des faux barrages. Et aujourd'hui, on a des faux politiciens, des faux opposants. Et c'est ça notre problème. On a de faux opposants. Vous avez des opposants qui, au grand jour, viennent déclarer leur opposition au régime algérien et que le soir, vont dîner et faire autre chose avec ce régime. Jusqu'en 2010-2011, on a eu des opposants qui dormaient à Club des Pins et à Moretti. Ça, il ne faut pas l'oublier. C'est ça l'opposition algérienne, dans son ensemble, dans sa non-écrasante majorité. Vous avez des opposants qui, en janvier 92, applaudi et accepté et encouragé le coup d'État militaire, ce qui n'est pas le cas de la Turquie aujourd'hui. Vous voyez que l'opposition la plus laïque, qui était la plus engagée contre la politique du gouvernement Erdogan, c'est elle qui est montée au créneau aux premières heures de la tentative de coup d'État pour refuser l'intervention des militaires dans le champ politique. Chez nous,
c'est les faux opposants, c'est les faux hommes et femmes politiques qui ont poussé les militaires à intervenir dans le champ politique en 92. C'est notre désastre. C'est notre désastre. Et notre plus grand désastre, c'est que c'est ce personnel politique qui a mené le pays au chaos en 92 existe toujours. Les Saïd Saadi existent toujours. Khalid Mesoudi existe toujours. Bokranet Larbi existe toujours. Et bien d'autres. Ils existent, ils interviennent, ils viennent nous donner à nous, génération de l'indépendance. Moi, je suis né en 79, victime de la guerre qu'ils nous ont imposée dans les années 90. Ils viennent nous donner des leçons de démocratie. Il y a beaucoup qui disent comme quoi l'élite a dit peut-être le waqt, on peut toujours changer d'avis, on peut toujours corriger le tir, on peut toujours améliorer son avis, son analyse. Tout là, on a le futur. Comment vous voyez l'élite, si elle doit changer d'avis, si elle doit se tromper sur des questions majeures comme celle-là à chaque fois, c'est plus une élite. Donc, l'élite qui se présente en tant que telle, elle fait les mêmes analyses politiques que comme celui qui prend son café chaque matin dans un café à l'Harraj. Donc, pour vous dire. Maintenant, le futur, Allah, je vais vous mentir, je suis pessimiste. Je suis vraiment pessimiste parce que mon pessimisme est nourri par le fait qu'ils ont cassé l'école. Ils ont cassé l'école, ils ont cassé l'université. On a eu octobre 88. Parce qu'on avait une école, on avait une université qui fournissait des élites disons des jeunes diplômés qui avaient un minimum de réflexion et un minimum de sens critique. Vous verrez le cas aujourd'hui de ce que nous sort l'université algérienne, des étudiants, des diplômés broyés par un système broyeur. La seule, je dirais peut-être que les gens peut-être me contrediront, mais la seule flamme d'espoir, c'est la voix dans les Algériens de l'immigration. Les gens qui ont compris, qui ont quitté le pays, qui sont installés en France, en Allemagne, en Angleterre, au Canada, aux États-Unis, même dans les pays arabes, c'est par cela que je vois l'espoir. تلميذك سي حيون خي بس محيا طاسي دهمنا الوقت يعني إلى قاعدة ديرة على البرجم النظام أعطيك صحة مثنى تلميذ طم قراتك مثنى حيون خريب وجدنا غمس وذا ذا مغناس الموف مراشة سي فرنساش قرات مثنى عديش من السجى أمكيد نعدي في كربلا هنا تمرت ناكون جالنا هنا ربي السلام عليكم